للنبي المربي ورسولا مدني. بأخيه يسر الله مصمع بأليا ربنا هابطل بولدتها والسبتة والشبلة وما نجل زكي وبسجاد وبالباكر والصادق حقا وبموسى ورزان وتقيا ونقيا وبذل الاسكر والحجات القائم بالحق الذي يزرب مصائف بمزريا بتقبل بقبول حسن ربطوانا بأليان بأليان بألي يا صيب الزمان ودركنا بحق دم الله فضل الشهداء اللهم صل على محمد وآل محمد صلوات نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری صلوات باوازی بلند پڑھو اللہم صلی علی محمد وآل محمد کائنات دا خالق تہاڈا ٹر رہا منظور فرماوے میرے بھائی دا صفے ماتم وچھایا اپنی بارگاہ وچ قبول فرماوے بزرگاں دا بیٹا بیمار ہے بیمار کربلا دے صدقہ مولا انہاں نوں صحت کاملہ شفا دے بھائی صفدردی مولا زندگی دراز فرماوے مولا انہاں نوں صحت عطا فرماوے ہر مومن موالی نوں ہر تکلیف پریشانی تو محفوظ فرمائے جو مومن بھی بیمار ہیں بیمار کربلا دا صدقہ مولا انہوں صحت عطا فرمائے جو مومن بے اولاد ان صدقہ سین دی اجڑی جھلوی دا انہوں اولاد نرینہ عطا فرمائے سعداد دے ویڑے قیامت تک وستے رہے ہر مومن موالی دے بچیاں دی مولا زندگی دراز فرمائے جنہیں جنہ مومنہ میرے ذمہ دعائیں لائیں ہوئی ہیں حسین بادشاہ دا صدقے منظور فرما میرے بھائی دی زبان تو مولا زیادہ اثر عطا فرما امام حسین دا بہت بڑا مدہ خان بنا ہو انہوں نے گھروں تے مولا رحمتان نازل فرما میرے بھائی نو اپنے خاندان نال آباد و شاد رکھے میں حقیر دی نوکری اپنی بارگاہ ہچ قبول فرماوین ساڑی پہلی تے آخری بہت بڑی دعا ہے ساڑے بار میں امام زمانہ دجل ظہور اس کے عباس جو ایک بار اثر کرتا ہے زندگی دراز ہوئی تو مولا تو سلامت رکھے سبھی بادشاہ تو رنگ لاؤں بندے ایک فکر نے چھوڑ کے بے فکر چلے ہوئی دن بابا اتھو انہوں کشن لبے مڑ اگا ٹر گیا تے جدائی کوئی بندہ کسے فقہ نو چھوڑ کے آل محمد دے دروازے تے آندا ہے او دی پہلی نشانی ہیں او دے گھر تے غازی دا علم لایا رہی دا سلامت رب بجد علم لگ ونیے توجہ بھائی جدا علم لگ ونیے او بندہ تا بندہ کو جا او دیاں نسلان چو کوئی نہیں تبدیل ہو سکتا میں
باغیو شادی تا گل پہ کردا اس کے عباس جو ایک بار اثر کرتا ہے پھر لوح بن کے وہ نسلوں میں سفر کرتا ہے بسم اللہ سفر زندگی ہو اس کے ابا ہاتھ چاہ کے بھائی سارے ہاتھ چاہ کے حیدری اس کے عباس جو ایک بار اثر کرتا ہے پھر لوح بن کے وہ نسلوں میں سفر کرتا ہے میں تو پرچم عباس کو سناتا ہوں مصیبت اپنی نہ جانے کون عباس کو خبر کرتا ہے بسم اللہ زندگی دراز ہو تو مولا تم سلامت رکھے غازی بادشاہ تو رنگ لگ عرش تا فرش تیرے راج نظر آتے ہیں توجہ بھائی عرش تا فرش تیرے راج نظر آتے ہیں تیرے قدموں میں پڑے تاج نظر آتے ہیں سبحان اللہ سبحان اللہ عرش تا فرش تیرے راج نظر آتے ہیں تیرے قدموں میں پڑے تاج نظر آتے ہیں ودے ہو کے بے کس سخی ایسا زبردست ہے تو ہاتھ والے بھی تیرے محتاج نظر آتے ہیں سبحان اللہ سبحان سبحان اللہ زندگی دراز ہوئے تو نہیں مولا تم سلامت رکھے غازی بادشاہ تو رنگ لوے بس قصید علی ایک سلوات پڑھو اللہم صلی اللہ علیہ وسلم میدان سفینے غازی بادشاہ دی پہلی جنگ ہے بابا اے او جنگ ہے جس سے امیر کائنات دے 18 پتر موجود ہیں تے انہیں قطار اچ کھلوتے ہیں علی دے بچڑے تیرا پہلا امام اس سرے تو ٹر دے ٹر دے کدی اس سرے تو لگے وہیں دن کدی اتھوں ٹہل دے ٹہل دے ٹہل دے اس سرے تو لگے آن دن علی امام اپنے پتریں ٹہل ٹہل کے ان ودے ٹر دیں جویں کو رئیس اپنی جاگیرے ٹر دا ہے سبحان اللہ سبحان اللہ بھائی سبحان اللہ تو میرے مولا امیر کائنات فرمایا اے سفین علی جنگ جڑی ہے اے اج میرے پتر لڑسن امیر حسن بادشاہ بابے دے کول آئے بابا مینوں اجازت دے مولا فرمایا حسن بیٹا تساں نہیں لڑنا وقت نواب کربلا بابے دے کول آئے بابا مینوں اجازت دے مولا فرمایا حسین بیٹے تساں نہیں لڑنا ہاتھ بن کے آدن بابا تو آپ تا فرمایا جو میرے پتر لڑسن مولا فرمایا میں اپنے پتر نوا کیا ہے تو سا محمد پتر آگا ایدلے بندے میرے نال نہیں بلین دے یا سارے لال کے سارے سارے لال کے دا دیتی کرو زاکر نمول سلامت رکھے مولا زندگی دراز کرے اس لئے وفاد خالق عباس بابے دے کول آئے قدمات ہاتھ لا کے دن بابا اجازت دے امیر کائنات مسکران کے فرمایا عباس آج میں علی دا دل لے تائیں علی دی جنگ وے کھائیں سلامت رہے سلامت رہے سلامت رہے سلامت رہے کوئی اتنا پیار آئی بھیراماں نو عباس دے نال بھیراماں نے خود گھوڑے تو سوار کیتا ہے کمبر نے گھوڑے دی واگ پکڑی میدان سفین نے عباس دے گھوڑے دا پہلا قدم آیا زین تو لتھے نہیں گھوڑے تو نہیں لتھے اتھائیں زین چ بہ کے علی دے علی بچڑے رجز پڑھے آئے پرلے فوج چ ہک بندہ نکلیا وطن والوں ان کیوں نہ کھا اون تقدیر پٹیا جدان بابا جدان غازی دے گھوڑے دے قریب آیا اس لئے عباس منہ تو نقاب ہٹایا
توجہ بھائی اس دی دید پئی عباس دے چہرے تے ایک وری تڑپ گیا ہے وقت غازی دے پاسے دے کیا دے تیری شکل علی نہ ڈل دی ہے علی دا پوتر ہیں شاباش بھائی شاباش شاباش بھائی شاباش بھائی میرے مولا فرمائے میں علی دا بیٹا ہوں اجے تیرا نام کیا ہے میرے مولا فرمایا میرا نام عباس ہے ادا نام بھی پہلی دفعہ سنیا ہے میدان وچ پہلی دفعہ ڈٹا کیا تہاڈی پہلی جنگ ہے غازی بادشاہ فرمایا بالکل میری پہلی زیرو میٹر جنگ ہے ادوت علی دا پتر ہے تو علی تا ایڈا بہادر تے ایڈا دلیر ہے علی دا قدم میدان چا ونجے چنگے چنگے بہادر نس ونجن واہ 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 تو جو اس علی دا بیٹا ہے ایک وری اپنا تعارف تا کرا چا جڑا غازی بادشاہ نے تعارف کرائے سناواں جناب نے بابے دے وانگ دلیرا میں اللہ دے چہرے دے چہرے ہم سبحان اللہ بھائی زندگی دراز ہو بھائی غازی بادشاہ پر مگل آگے بسم اللہ کر آئے ہو یاری یاری زندگی دراز ہو بھائی بسم اللہ کر آئے ہو بسم اللہ کر آئے ہو حیدر سلامت رہو بھائی سلامت رہو بھائی میدان سفینے غازی بادشاہ دی پہلی جنگ ہے کہ غازی بادشاہ نے اپنے تعارف دی پہلی پہلی سطر پڑھی ہے ہر ایک ولی سبحان اللہ سبحان اللہ بھائی سبحان اللہ دنیا بھائی بسم اللہ بابا سلامت رہو بھائی سلامت رہو بھائی زندگی دراز ہوئے نا بھائی سخی بادشاہ بسم اللہ بابا بسم اللہ مولا سید مولا سید زندگی دراز ہوئے آدھنا ہی پہلی دفعہ سنے ہیں جنگی پہلی ہے تے غازی ایک گل دا شگرد کہندا ہے غازی بادشاہ فرمایا میں اپنے بابے علی دا شگرد ہوں بسم اللہ کرے زندگی ہو گئی کیا بات ہے اس وقت تیرے بابے نو لڑدا تا کئی وار ڈٹھا ہے غازی مسکرا کے فرمایا تے لڑیا کیوں نہیں اگر کدی کدی سامنے ونیا تو ڈر بڑا لگدا ہے زندگی دراز ہوئے ادے تساں بابے وانگ لڑ دیو یا اپنا انداز ہے غازی بادشاہ فرمایا جنگ پہلی ہے انداز ہی اپنا ہے آ میں تین دساں جو سفین علی جنگ میں غازی لڑنی کی میں لاچا دے لاچا دا دیر لا دے سا دا دیر
جنت میں خیبر بھلا دیسا سبحان اللہ سبحان اللہ بھائی سبحان اللہ بھائی سبحان اللہ زندگی دراز ہو سلامت رہو سلامت رہو سلامت رہو بھائی بسم اللہ کرنا بھائی اللہ سبحان الله سبحان الله بھائی دا بیٹا بیمار ہے بیمار کربلا دے صدقہ مولا صحت عطا مولا ہمم شفا عطا فرمائے زندگی دراز ہوے بات اس اگلی گل کیتی ہے توجہ میرے پاس رہے بھائی اگلی گل کیتی سوں علی دے پتراں دا مجاننا او تو بڑے مشہور ہیں ایک دا نام حسن ہے او امیر حسن دے نام تو مشہور ہے ایک دا نام حسین ہے او تا کائنات دا لج پا لے غازی فرمایا گال ساری ہیں او علی دے پترن ہاں میں بھی علی دا بیٹا مگر فرق اتنا ہے او بطول دے پترن میں نوکر دا پتر ہوں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ زندگی دراز ہوئے ہون اس بندے نے میں دعوت پیا دینا جس دے دل وچ عباس دی محبت ہے جس بندہ عباس نال پیار رکھدا ہے سر چاویں تے میرے پاس ہے کہ آدا اے دسا بتول دے پتر تیرے نال پیار کتنا کردے ہیں غازی بادشاہ فرمایا آ تے دساواں اس مہان دے تارے نال جمدے میں دی نشانی کو حسنان جمدے شاباش بھائی شاباش بھائی شاباش بھائی سلامت رہو بھائی سلامت رہو بھائی سلامت رہو بھائی سلامت رہو بھائی بسم اللہ کرنا بابا جی بسم اللہ کرنا زندگی ہے سلامت رہو بھائی سلامت رہو بھائی آپ سبحان اللہ سبحان اللہ یار یار زندگی دراز ہوئی بھائی میرا دل لے ایک غازی دا حملہ تو سنائیں غازی بادشاہ حملہ جو کیتا منظر کیسا بنے ذاکر دا دن بندے باج پئے و یوشوا مینو مولا دی عزت دی قسم ہے بھائی صاحب دا جڑا نال کمبر گیا ہی او نو نہ ہی پتہ پہ لگدا لڑدا عباس ودا ہے یا علی ہی پہ لڑدا ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ غازی دا حملہ دا منظر وکھاواں سر چویں تے میرے پاسے میں کہیا میں دہان وچ غازی سبحان اللہ سبحان اللہ بھائی سبحان اللہ بھائی سبحان اللہ زندگی دراز ہوے میدان وچ غازی رب دا ولی آدا ہر جانب آدا ہے دیکھو علی آدا ہے بن کر خدا دا بسدا ہے اے آنکھ تے غازی ہسدا ہے سبحان اللہ سبحان اللہ زندگی دراز ہوئے بھائی سلامت رہو بھائی
آدھا جڑا تعرف کرائے نا سمجھ تو بڑی آئیے لیکن تعرف عباس میں نہیں دا کرا جو میں محشر تائیں بھولی نہ سکوں غازی مسکرا کے فرمایا جدن تائیں محشر اٹھنا ہی کوئی نہیں بات بھول سے کی میں زندگی تے آدھا آ میں تینا ساما کہنا دخالک میں غازی نو مقام کتنا لیتا ہے کہنا دخالک نے میں نے عزت کتنی دیتی ہے دیکھا دے سبحان اللہ سبحان اللہ زندگی تیرا جو ہے جڑا کا دے اللہ دے میں تو کاسا نہ دنیا ہے تے میں کو غازی راجا دے توحید دی پت صداقت ہے میں وجہ اللہ دی طاقت ہے آج نیدر دے ویچ میں خواب ڈٹھائے میں کونڈا صبح کے تعبیرے بیٹھا ہاتھ چمدا ہے میں اجڑی دے رات رومن والا سبحان اللہ سبحان اللہ ماں حسین دی راضی ہو ماں حسین دی بسم اللہ بسم اللہ میں بسم اللہ کراں او بیٹھا ہاتھ جمدا ہے میں اجڑی دے رت روون والا حسین چایا تجی میں مار گئی حس دل گیرے وہ مدہ پوچھ دے بیو دے قاتل دوں کہ تو دفن کر ہمیں حسین چاہے تجی میں مار گئی ہے سد لگیرے ودا پوچھ دے بیو دے او قاتل تو کہ تو دفن کر ہم سونی مکان دے بیٹھے ہو کائنات اچ جتنے مومن کوئی نہیں بن جائے یار ہو گئے
اچھا چلو چھوڑ میرے پاس ملک وچ کوئی ایسا کونا نہیں کوئی ایسی جگہ نہیں جتھے میں حسین بادشاہ دی نوکری نہیں لیتی جتنے بزرگ تشریف فرماؤ جوان بیٹھے ہو جتھے مولا دی مجلس پڑھنے بیٹھے ہیں جڑے دکھی آزادار ہوندے ہیں وہ کولا باندھے ہیں اپنی اپنی دوہیں ذمہ لیندے ہیں ہن تہاڈے سامنے کتنے لوگ دعائیں آکھیں یہ بزرگ آکھیں بھائی آکھیں کائی لوگ اگر دن دعا منگیا ہے جو میری اولاد کائی نہیں اللہ میں نے پتر دے وے کائی دن دعا منگیا ہے میں غریب ہاں اللہ میں نے رزق دے وے کائی دن دعا منگیا ہے ساڈا پتر کہے دے کائی دن بھیرا کہے دے بابا جی آج تھی میں نے کائی نہیں آکھیا دعا منگے جو ساڈی دھی کہے دے ایک دھی ہے حسین دی جڑی آئی تائیں قبر وچ کہہ دے میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں ماں حسین دی راضی ہے ماں حسین دی راضی ہے دعا منگی کرو امام زمانہ دی بسم اللہ زندگی دراز ہو انشاءاللہ دعا منگی کرو امام زمانہ دی مولا جلدی آمن میری سین دے زیور لہ بنن وطن والے کتنے دکھ سناوا میں تین چوتھے امام دے اس تو وڈا کیڑا دکھ ہے کربلا تو لے کے شام تائیں کہیں پرچایا نہیں میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں سین راضی ہونے ہر آ ذاکر عالم تو سنے زندان دی چھت کوئی نہیں جدہ سورج ابھردا ہائی تو دوہیں پیو پتر اس دیوار دے سائے تلے بن باندے ہیں اللہ جان دے پرچاون تا ہندا کوئی نہیں سارا سارا دن ہک بہن بہ کے پرچائیں دے ہیں تواری زندگی ہوئے جدا سورج ڈھلدا ہے وقت اس دیوار دے سائے تلے باندے ہیں بھائیو ایک دن اس دیوار دے سائے تلے بہ کے کربلا تو لے کے شام تائیں جتنے نقصان ہوئے ہیں انہاں نقصاناں نو دوہے پیو پتر گن کے پے روندے ہیں میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں یک شام دی وسطی عورت صابر زندان دے دروازے تے آئیے دوہے ہاتھ متھے تے رکھ کے دی کہہ دی میرا سلام ہوئی رت بھریاں اکھاں صاف کر کے دا مائی میرا ہی سلام ہوئی سیدہ دا مائی کیویں آئی ہاتھ بن کے دی ایک حسرت لائے آئیاں سوالن بن کے آئیاں رات رو کے ادا سوچ کے سوال کریں مدینہ میں یہ شام ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ہاتھ بن کے دیے منگ دی کچھ نہیں میری سات سال دی ایک بیٹی ہے جڑی مدت تو بیمار ہے میں بڑے علاج کروائیں ان سویت نہیں ملی میں نے شام دے لوگاں دسیا ہے زندان اچھے قیدی رہتا ہے جڑا دوا بھی دیندا ہے تے دعا بھی کریندا ہے لیکن تیری حالت تو معلوم ہوندا ہے انہاں غلط دسیا ہے اگر تو آپ حکیم ہوئے آ تو انج رات نہ رویں آ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اللہ جان دا امام فرمائندے مائی میرا علاج اس دنیا تے کوئی نہیں شام دی وسطی ادی ہے کہ دی تیری بیماری دا نام کے سیدہ دا میری بیماری دا نا ہے غیرت شام دی وستی آدھی ہیں کہ دی کتھو لگی ہے سیدہ دا بازار چون میں بسم اللہ کروں میں بسم اللہ کروں میں بسم اللہ کروں سین راضی انہیں سین راضی کتھو لگی ہے آدھے بازار چون آدھی کیویں لگی ہے سیدہ دا بازار چون پھوپیاں تے ماما بغیر چادر دے جڑ دیں گے رچی ہاتھ بن کے دی قیدی تیری حالت تو پتہ پہ لگ دے تو بے جرم قیدی بے جرم قیدی دی دعا اللہ رد نہیں کرے دا دعا منگ میری دھی نصیحت مل بنے اللہ جان دے اجا سجا دعا دے ہاتھ نن اٹھائے ایک بچی دوڑ دی اس شام دی بستی دے کول آئیے
حقل مار کے ادیے دعا نہ منگا دھی مر گئی ائی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ہاتھ من کے ادی قیدی تکلیف نہ کر میری دھی مر گئی ہے میں بسم اللہ کراں امام دا سلام کر کے صابر شام دی وستی ٹر پئی بابا جی اجا 11 قدماں تائیں نہ گئی جیویں جو پاس نال باکر بیٹھا روندا اے کمد ہاتھ پیو دے موڈے تے رکھیس رو کے دے بابا کربلا تو لے کے شام تائیں مسلماناں مینوں بہ ماریا بسم اللہ کراں میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں بابا میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں جی نہ کراں بابا جی نہ کراں میں کوئی سوال نہیں کیتا رات رو کے سجا دد میں تو سکدا ودا باکر کوئی شے منگے ادا منگدا کچھ نہیں اس مائی نو دی جی وا دے امام فرمایا مائی واپس والا مائی زندان دے دروازے تے آئی ہے سیدہ دا ہاتھ اٹھا میں دعا منگدا تیری دھی نو زندگی مل ویسی اللہ جاندا رو کے دیا ایم کہہ دی جڑے مر ویند نو ولدن سید ادا مینوں سنان میں عام نہیں میں زمانے دا علی ہاں اللہ جاندا میرے امام نے دعا دے ہاتھ اٹھائیں رون والےوں پہلی پہلی دعا منگی سی میرا اللہ میرے بابے دیاں 13 ضرباں دا واسطہ ہی بھائی جان دوجی دعا منگی سی میرے بھرا دے برچھی دا واسطہ ہی بھائی جان تریجی دعا منگی سی میرے چاچے دے بازواں دا واسطہ ہی بابا چوتھی دعا منگی سی میریاں پھپیاں دی چادر دا واسطہ ہی اللہ جاندا دعا منگدا ہے منگدا ہے آخر تک کیو جی دعا منگی ہے شام دی نگری حل گئی ہے رات رو کے ادا بیٹھا ہے میرا اللہ میری ڈاڑی دے خالی ولن دا واسطہ ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سید ادا مائی ٹور وان تیری دین زندگی میں لگئی ہے او بالے قدم چم دی ہوئے اپنے ویڑے چاہیے جتھا موت دا منظر آئی اتھے خوشیاں دا سما آئی کہیں عورت نہیں ملی سدھی دھی دے کول آئیے گل چ بائیں پا کے پہلی گل پوچھس تو تا مر گئی میں زندگی کیویں ملی ہے بچی آدھی ہے چوتھے آسمان تے ملک میرا روح لئی ویندا ہی سامنے ایک نورانی چہرے والا آیا ہے جے میری زندگی ولا ہی ہے ماں دینو آدھی نورانی چہرے والا مل ونے سنان کے نسیں آدھی اماں ہو نہیں سکدا او میرا ایڈا وڈا محسن ہے جے میری زندگی ولا ہی ہے میں سنان نہ سکساں ماں دینو آدھی او دی کوئی نشانی دے آدھی پہلی نشانی ہے او دے گل چ تاکھاں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میں بسم اللہ کروں میں بسم اللہ کروں میں بسم اللہ کروں دو جی نشانی ہے او دے پیرے بیڑیاں تری جی نشانی ہے ہاتھ بدھے ہویا زخمی بہو آئی اگلی نشانی ہے ہر کوئی پانی روندا ہے او رات ودا روندا ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ زندگی دراز ہوئے بچی دا ہاتھ ناپ کے بھائی جان ٹر پئی زندان دے دروازے تو اجا 11 قدم دور آئی بچی دیدی سجا تے پئی ہے زمین تے جھڑ پئی آدھی بھول دی نہیں یہ وہ تا ہے جے میری زندگی بلائی ہے سبحان اللہ سبحان اللہ زندان دے دروازے تے آ بیٹھی ہاتھ بن کے آدھی قیدی شکریہ ادا کرنا ہی دو ایک گل پوچھنا ہی سیدہ دا کے پوچھنا چاہدی ہیں رنیا شام دی وستی تے رو کے آدھی ہے نہیں میں شرط آئی میں بھول سکدی جیڑی منت کنیز تے لائی وہ جے ساڈیاں زندہ کر سکدا ہے کلا اپنی کیوں دفن سبحان اللہ سینہ تے ہاتھ ماریا سینہ تے ہاتھ ماریا ਦੀ
شامت حول گئی جیویں بھیڑ ہتھاں تے جائی او تیرے ہاتھ پا باندا کڑیاں وچ کیویں بھیڑ دی قبر سبحان اللہ میں بسم اللہ کراں جی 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 نو کرن نہیں میں شرطیں میں بھول سکدی تے جڑی منت کنیز تے لائیں اجے ساڈیا زندہ کر سکدے گل اپنی کیوں دفا مجلس حسین تیانا ہے کدی گھر روندا ہے ٹر پیا کر جڑی دیوار روندا ٹریوں لوگ پچھن کیوں ود رونا ہے کیوں ود رونا جدی لاش تے بہنا نہیں رونیاں مجلس حسین چبا کے تو جو آنکھیں من رون نہیں آندا تن حسین دا واسطہ ہی تھائیں بیک بزار شام اچ بیک جتھے علی دی دھی قاتل اچ کڑیاں پا کے دسیا ہے دروہی دا کیوے سبحان اللہ سبحان اللہ میں نگر بابا نہیں رو منا دا اکبر دی جوانی نو نہ رو حسین دیا تہرا زرما نہ رو عباس دے بازوان نہ رو مگر منت کریں دا جد علی دی دھی دے برکے دی گالا وے ضرور منت اسے برکے نو رات نو دویا سجا جد ہندہ دے دروازے تیا بیٹھا رملا ماں دے گولا یہ حقل مار گیا دی اممہ فاخر لباس لہا محل لباس با دن بزار چمائزہ بھی کھواں ماں دی کیڑا مولا دی ہن ویکھیاں دی بھیاں اک قیدی روندا رات ماں دی مینوں سائیاں دی منا میں باغیاں دا تماشا نہیں ویکھنا عقل مار کے دی گنہگار بھیاں نہیں انہاں نوں باغی نہ چھڈ او تو کوئی ایڈے پردہ دار جنہاں دی چادر کائی نہیں واتی پردہ آدھی اکیویں دا پردہ آدھی ایک بید کان دا متھا رکھی ودیاں جیڑے پتھر بلگ دین ان کائی نہیں آدھی میں زخمی ہیں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اما اگلی گال دا اندر سان کبر چرو سے آدھی اکیڑی گال آدھی اما کاری میں بہوے کیا پر بزار چجیب گاری وے کھائیاں داڑی کوئی نہیں نیزت قرآن بدے پڑھن دے امک وڈا گاری ہے جس نے اچھا قرآن پڑھتا ہے لوگاں دا راش بڑھتا ہے جکا پڑھے دو دیگ بہن ہے جڑی ضعیفہ دکان تو متھا چہن دی ہے حقل مار کیا دی اچھا قرآن پڑھا مت بہن دا پڑھتا بس آخری وین بھائی اما موسکاری دا کول گئی میں سانگ جات با کیا کیا قرآن تا سونا پڑی ای تیرے نا کے اس اپنا نا دسے میں کہے دسے تیرے باب دا نا کے اس دسے میں گئے دسا تری ماں دن آگے رو کیا دائی ہر نمازی نماز پڑھان دے با جائیں دے نا دی تسبی پڑھ دے ہوا میری ماں میں گئے ماں